أهلا السلام عليكم. اليوم باش نعمل لكم تقديم باسم الحزب الفرنقي التونسي. الفكرة هي قديمة، لكن باش نطبقوها وباش نعملوها صعيب، على خاطر لازم مال ولازم برشا حاجات. أما الفكرة قديمة. هي شنية الفكرة؟ كي نقولوا الحزب هو تفكير السياسي الفرنقي. الفرنقي سي لا فرانكوفوني. Donc c'est le parti de la francophonie tunisienne. علاش الفرنقي؟ francophonie, francité, c'est encore à discuter. Les statuts ont été faits depuis longtemps. Il y a des choses qu'on doit encore discuter au niveau du petit comité qui est groupé autour de ce groupement, pour une idée de parti politique en Tunisie. علاش فكرة الفرنقي راهو موجودة في لغتنا، موجودة في تاريخنا، موجودة في تكويننا. يعني احنا كي كنا صغار نضحكوا ونفدلكوا باللغة التونسية، وكي نبداو نتكلموا بالسيريو على العلم نتكلموا بالسوري معناتها باللغة الفرنسية. وتوا القانون متاعنا جديد من الاستقلال يفرض علينا اللغة العربية الفصحى اللي هي لغة أجنبية. يعني نتكلموا لغة مانيش نطبقوا فيها، واحنا لغتنا الاصليه هي اللغه التونسيه ماناش نتعلموا فيها. دونك انا نظن والمجموعه اللي مع بعضنا ماذا بينا نرجعوا للغتنا، على خاطر اللغه العربيه الفصحى الديمينيو في لا ريستريكسيون، معناتها تتكلم لغه مش مفهومه وما تنجمش تجاوب عليها. دونك il n'y a pas de contradiction, il n'y a pas de débat، تولي مشكله تتكلمني في لغه ما نجمش نجاوبك فيها. يعني يسكت كل نقاش والقرارات ويظلم السياسة. ولهذا احنا نحب نرجعوا للغة الأصلية. لكن خلينا نهار آخر نكلمكم على موضوع الحزب الفرنقي التونسي والمشروع متاعه. وباش نقول لكم أولا زاد مش باش نعملوا سياسة، مانيش نلوجوا على السلطة. كنا ماذا بينا نرشحوا واحد في الانتخابات، لكن صعيبة راهو فما il faut une disponibilité de temps, des personnes, de l'argent, etc. Bon, nous l'aurions fait uniquement pour une question de publicité، باش نعرفوا روحنا، باش نعرفوا أفكارنا، لكن باش نواصلوا في الفكرة هذه كمستشار. On va être dans la consultance, on va donner des idées. على خاطر بمناسبة الانتخابات هذه الجديدة، باش نقول لكم من الأول ما فما حتى واحد يعجبنا، ما فما حتى واحد يعجبنا، ما فما حتى واحد عنده برنامج يشهينا ولا نحطوا فيه الثقة. لكن هذا موضوع آخر نتكلموا عليه. يعني وصلنا لدرجة comment éviter le pire. Bon, on parlera de ça un peu plus tard. يا أخي حبيت نقول كلمة بمناسبة الانتخابات الرئاسية في تونس، وكل تحيات للمنظمة التونسية ليزيس على خاطر شهرين بعد وفاة سيدنا الرئيس باجي قايد سبسي تونس قامت بانتخابات avec des candidats, une présentation، واليوم تمشيوا تنتخبوا وإن شاء الله كان الخير للقدام. معناتها حاجة خارقة العادة. كي تجي تقارنوا مع الجزائر، شوف بوتفليقة مشى اللي قداش، وتوا مازال ما عندهمش حكم، مازال ما عندهمش سلطة، مازال العسكر تحكم ويتفوخروا بنفسهم زعما عاملين مظاهرات في الشارع، لكن في الصندي ما فما حد شيء. يعني في الجزائر مشكلة كبيرة، ما عندهم ما يتفوخروا ولا حتى حاجة. وفي ليبيا في الجنوب هاكو شفتوا الفوضى اللي موجودة. يعني قدافي il a installé un système guédafien mais il a pas installé un système politique، يعني un système continu، هو سيستم يواصل بعد وفاة قدافي. شنو الحكاية هذه؟ وتوا فما حرب أهلية، يعني منا الأمور تخوف شوية. وبالحقيقة في الحقيقة احنا بيدنا توانسة nous ne sommes pas à l'abri du danger. Nous ne sommes pas à l'abri du danger. On peut vivre une révolution des urnes. علاش؟ il y a 24 candidats. 24 candidats. ايش معناتها؟ معناتها avec 10% vous passez au deuxième tour. Et après, on choisit, c'est l'un ou l'autre, qui est le pire que l'autre. On a des numéros, on a des cas qui sont graves, on a des gens qui sont dangereux.
22 candidats ولا 24 candidats ولا 25 candidats ما نعرفش بالضبط لكن dans une élection à 2 tours c'est pas possible. Soit on fait une élection à 3 tours pour avoir autant de candidats ولا نخليو l'Assemblée nationale هي تختار خاطر هما ce sont des députés, ce sont des gens compétents. احنا تو باش نطلبوا المواطن qui n'est pas cultivé, qui n'est pas intéressé, qui n'est pas concerné, qui n'est pas apte à juger هو باش يختار. يعني واحنا التوانسه تعرف مازال باحساسنا ب عايش ولدي ولا لا ريليجيون ولا فهمت مازال يا با سو كوتي راسيونيل وبزايد كلهم ما عندهمش برامج واضحه هما بيدهم مش عارفين كانوا يلوجوا على السلطه وما فماش احزاب وراهم تشد فيهم. دونك nous ne sommes pas à l'abri du danger et c'est pour ça que c'est très inquiétant. On peut avoir deux farzit بعدين après ce soir نشوفوا النتائج on ne sait pas qui on va avoir فهمت. Donc احنا ce qu'on peut dire توا sur les 24 candidats قلت لكم à vrai dire والله ما فماش واحد عجبنا ما فماش واحد عاملين فيه ثقة وصلنا لدرجة كيفاش on éloigne le danger les plus dangereux. واحنا من ناحيتنا المخطرين ce sont deux voies هي العروبية والدينية. الخط العروبي والخط الديني. العروبية راهي حاجة جديدة هذه. العروبية elle a été inventée par les Anglais فهمت pour détruire l'Empire ottoman. Ils ont créé le nationalisme arabe. بعدين قال لك واللي يعرف التاريخ يقول لك المسلمين كانوا ديما متعاركين ما بيناتهم. تو عمل لك علم ما بين الامميين الابيض نتاع الامميين الاحمر نتاع الفاطميين الاسود نتاع العبابسه ولا العباسيين ما نعرفش كيفاش يقول بالعربي والاخضر نتاع تراشكون. Et on va unir tout ça dans l'islam arabe du Moyen-Orient. وبرا انتوا خديتوا الاستقلال نتاعكم ادخلوا معنا ولوا عرب في ليبيا في الجزائر في تونس. attends ايه faut ranger بشويه الاولاد ايه بالراحه. il faut pas se faire manipuler. والاسلام الاسلاميه الدينيه تنجم تقول c'est une contre-attaque peut-être organisée je dis pas inventée par les Allemands لكن soutenue par les Allemands pour reconquérir ce monde arabe. Donc ce sont deux choses qui nie notre identité nationale africaine فهمت. دونك نردوا بالنا راهم الجماعه هذوما جايين avec un orgueil démesuré au nom de l'arabité ولا au nom de la religion باش يظلمنا راهم. دونك احنا on doit faire attention à ça. وبالاسف les 24 candidats عروبيين ما فماش واحد يتكلم بالتونسي ولا التونسي اصلي فهمت يتكلم لك باللغه العربيه الفصحى معناتها tu es incapable de débattre avec lui ولا تقول له يا سامحني خويا فهمت وقف هكا ولا argumenter ولا ça clôt le débat, ça réduit l'audience, c'est très antidémocratique, c'est trop sélectif et antidémocratique فهمت. donc الناس اللي شوف احنا on a toute une génération قرت البرة وعندها شاهد من فرنسا وكل شيء ما عادش ينجموا يشاركوا على خاطر لو ديبا سو في كانك توا في فرنسا تتكلم باللاتان فهمت كانك ترجع للاتان بور ديباتر سور لي زافير بوليتيك ولا لي زافير سيفيل. دونك هذا الموضوع نتاعنا مهم لكن ان شاء الله j'aurai l'occasion de vous parler de notre programme du parti du حزب الفرنقي التونسي. Il porte d'autres idées sur l'aménagement du territoire, sur les affaires étrangères, sur les piliers, sur la gestion publique, sur la gouvernance. On donne des méthodes de gestion. On n'en est pas à l'idéologie. On voudrait être conseil, on voudrait donner des conseils, on voudrait contribuer. Peut-être qu'un jour, nous aurons les candidats suffisants, peut-être qu'on pourra les présenter. Mais pour le moment, c'est pas ça. على كل حال الانتخابات هذه قلت لك nous ne sommes pas à l'abri du danger. علاش؟ خاطر il y a des gens dangereux. Sur les 24 candidats سامحني il y a des gens dangereux. les سعيد سافي وسعيد قيس ولا شو اسمه بون هذوما les سعيد سافي est dangereux ce mec là. C'est un nazi. Il parle de pureté, d'orgueil. En plus, il est autoritaire, il est vulgaire, il est impoli. شبيك هذاك باش تحطوا رئيس جمهورية؟ هذاك باش تحطوا رئيس جمهورية؟ أنا moi je dis non mais c'est pas je suis pas la majorité. معناتها ممكن الراجل هذا يوصل
عندك اخرين اخرين زاد يخوفوا معناتها حتى محمد عبو معناتها محمد عبو il a une belle dialectique لكن il est dangereux cet homme est agressif هذا je sais pas il a des complexes في اصله عنده هكا une agressivité c'est pas ça باش يشد البلاد هذا محمد عبو يخوف يا خويا نتاع حومه هذا مش نتاع عرك نتاع توجور ان تران دو كونترودير مش يلقى الحلول وانسان كي المرزوقي هذا باش يبان سي ان اكسيدون دو ليستوار مرزوقي باش يعاود يرجع لنا الدوزيام تور هذا معناتها فما حتى حمامي زاد مخطر حمامي تي فو ريان تسافي هو حسب روحه يمثل الخدامه كان الخدامه ونو سون با ان بي اندستريال اولا tu ne représentes pas les ouvriers et il faut rien ما عندوش افكار عنده كانك لو ريفولوشنير غوشيست معناتها كريتيكي سان ريان دير جبالي انت خارج من النهضه سيبت نهضه وبتطلع وحدك معناتها شنو الحكايه هذه كيف نبيل القروي حتى هذا معناتها il paraît qu'il est très bon dans les sondages لكن حتى هو يخوف هذا بيدو كان يقول بابانا على بن علي معناتها توا برلوسكوني معه كان تعمل تنتخب للشهره بون حساب اخر لكن باش تسد السياسه يظل لي سا مو باري ان بو ديليكا دونك فينالمون اش قعدوا لنا كوم جون بريزيدونسيابل حتى لي جون بريزيدونسيابل سون كريتيك عندنا اولا عبد الكريم زبيدي طبيب هذا تشد مستشفى تشد الصحة شنو جاي يشد لي رئاسة il a aucune formation en économie en gestion publique en histoire ايش نقولوا نجم نقولوا معليش خاطر سي لو ريبريزونت دو بارتي دو نيدا تونس ممكن هكا كي نيدا تونس اختارت عبد الكريم زبيدي نجم نقدروا الاختيار هذا فهمت لكن في الحقيقة c'est un toubib. Un toubib, il va tenir l'État, ça paraît un peu tiré par les oreilles, dirait-on. بعد عندك واحد آخر مهم هو يوسف شاهد جاب شنو؟ ديسكور على لا كوربسيون. هذاك هو سي تو سكو سا سو ريزوم تون بروغرام لا كوربسيون. تي بربي البلاد كلها اللي كورمبيو. Elle est corrompue pas à cause du peuple, elle est corrompue à cause de la gouvernance. L'État ne fait pas appliquer les lois. Donc tout le monde ne respecte pas les lois. Le pouvoir ne fait pas son travail. مش حاجة جديدة هذه راهو. من بن علي يضربوك على كاسك موتو ولا على دبوزة ولا des trucs pas très graves. لكن des amputations de territoire des déformations, des abus sur les richesses, sur les ressources, تفين الضوء total يعني donc depuis toujours on ne respecte pas les lois donc tout le peuple il est corrompu شوف الناس كل enfin beaucoup plus dans le Janoub que dans la capitale الكابيتال شويه مازال تعسى هي encore اما في الجنوب وين يبنيوا من غير رخصه ما يطبقوش القوانين donc je vous dis, le pays il est complètement corrompu. Ce qu'il faut faire, c'est restaurer le pouvoir d'État, restaurer la sûreté nationale de l'État. قوانين البلاد تابقوا القوانين. إذا القوانين ils vont pas, on les rediscute. On discute les lois à partir d'études. ما شكا كان نجي نبدل لك du jour au lendemain. شفت النخلة اللي محلاها اللي ورايا هذه. تو يجي واحد هنا يقلعها راهو. il ne risque rien. فهمت؟ Bon, c'est un exemple banal que je vous donne. Alors, Youssef Chahed Zada, bon, c'est un cadre universitaire, j'ai rien à dire par rapport à ça. Il a eu une expérience d'État qui est utile. ما عادش باش ناخذوا التربص ديما بالتربص البلاد لازم تقدم عادش ناخذوا الناس يجي يتعلم على ظهرنا ما يجيش مش معقول. دونك اما يوسف شاهد كان في نداء تونس علاش خرج من نداء تونس؟ معناتها نداء تونس حطتك البقعه وزير الاول وانت تجي من بعد تبعد عليهم علاش؟ على خاطر مش موافقه مع الرئيس. بون سا بلي با بوكو فهمت. عندك مهدي جمعه
هذه جمعة حتى أنا il ne m'emballe pas à vrai dire. هذه جمعة ايش باش نقول لك je le connais peut-être pas assez. عبير موسي. عبير موسي elle a fait beaucoup de travail, beaucoup de combativité. لكن elle se focalise sur ايش نحكيو قوة المرأة ضد الدين. وينو برنامج نتاعك يا مرأة وينو؟ يعني عندها لو ميم لونغاج، ما عندهاش برنامج، عندها elle est très perspicace, elle est très courageuse, elle est très mais bon elle est présidentiable, hein, je n'ai rien à dire. معناتها كان هي تصبح أنا je m'inquiéterai pas، فهمت؟ que ce soit شاهد زبيدي ولا جمعة ولا موسي، قدر الله كما يقولوا نقبلوهم. معناتها من نقولوا بون on a évité les pires، فهمت؟ عندنا واحد آخر سعيد il y a deux Saïd dangereux mais il y a un Saïd qui est correct هو سعيد العايدي. سعيد العايدي هذا il a eu un mauvais ministère, hein. Il a eu un mauvais ministère très impopulaire. À la khatra, c'est très difficile d'être satisfait dans ce ministère. C'est un cadre qui peut représenter l'État. Mais bon, je ne sais pas. Nestroul, Neqs Tajerba. Bon, un de Khoudakhor qui est acceptable aussi, c'est Lies Farfer. Mumkun. Farfer, oui. Bon, c'est un cadre qui peut-être pourrait aussi. On peut lui faire des critiques. Hein. وبعد عندك شو اسمه بتاع النهضة عبد الفتاح مورو. عبد الفتاح مورو راهو le personnage il est intéressant. ناس ملاح, tu peux discuter avec lui, c'est un intellectuel, il a une certaine ouverture. لكن كي تحل الباب عبد الفتاح مورو باش يجيب صحابه. تعرفوهم صحابه بالنكته وبالشقطه ابي ايش هي باش يولي يحكموا في بلادنا الناس هذم. توا ديجا لابس قندوره. شنو انت لابس قندوره يا راجل؟ تلبس كرافات انت تمثل الشعب التونسي في المجلس التونسي وانت جاي بالفولكلور كل مره ملون ب لا طيح قيمه ايدي. ايش بينا يا اخي؟ انا في جامعه، احنا في مجلس. شبيك مجلس؟ عندك اون اوبليغاسيون مع الشعب. شبيك؟ لازم كرافاته، لازم اون توني. جاي هكا منتل ما يجيش. دونك عبد الفتاح مورو بون سي لو كونديدا دو النهضه. حتى كان النهضه ضيعت برشا ما زالت ممكن تجيب 7-8%، فهمت؟ لكن 7-8% ممكن يجيبوه الدوزيام تو. ما نعرفش ضد شكون، على خاطر الاخرين يا دوتر اسلاميست كي سون انكور بيغ. فهمت؟ عبد الفتاح مورو مالغري سون فولكلور معناتها بون سي كمان ان انتيليكتوال. اما الاخرين ما نحكيلكش، ما نحكيلكش. نقول لك انا نشوفهمش ما يحلفوا كان بالدين. شنو الحكايه هذه؟ تحلف كان بالدين؟ ما تنجمش تقيد مجتمع على بمناسبه الدين. فما انسان مدين كذاب اكيد، وفما انسان ما يصليش ناس ملاح. هذا موجوده الحكايه هذه. يا اخي شبينا باش نحكموا على الفاتشاطه ولا على ما نجموش نبنيو دوله على ركز الدين. مش مستحيل. ما لا تعمل لي لحيه وتعمل لي نقاب واعمل روحك انت في الطريق المستقيم واحنا خايبين. لا ما يجيش. هذا العروبيه والحاجه الدينيه على برا. احنا التوانسه كيفاش نوصلوا، كيفاش نشوفوا مشاكلنا. ومشاكلنا راهي اقتصاد، aménagement du territoire كما قلت لكم، économie, industrie, ressources énergétiques, un plan eau, un plan électricité, un plan transport, un plan mobilité, un plan environnement, des ressources naturelles, des ressources de la pêche. يعني كيفاش نحافظوا على الموارد نتاعنا، كيفاش ولا مشاكلنا كبيرة. هذا هي أهم حاجة في كل بلاد، في كل منطقة فما مشاكل. قاعدين نغيروا أصل البلاد، ولازم هنا مسؤولين يشوفوا الحالة هذه يعني بالنقطة. جبد لي الدين، ندخل الدين في الحكاية هذه. الدين تقعد au niveau de la culture, au niveau de l'individu, au niveau
دو باتريموان ممكن فما حاجات حتى بالباتريموان يزابوز فهمت. توا bon, je vais rentrer encore dans des détails. هنا مثال عندنا on a des minarets originaux بدلونا الميناري نتاعنا بدلونا نو فاسون بريي بدلونا شنو الحكايه هذه بون مي سي ان ديبارتمون مينيستيريال لا كولتور لي ريليجيون اما مش دوله كامله هكا فهمت. حسيلو حبيت نعمل لكم كلمه على خاطر الانتخابات هذه ان شاء الله كان في الخير. الجزائر وليبيا سافا با والجزائريه ما عندهم ما يتفوخروا لازم الحكم ياخذ مسؤوليته وليبيا زاده سافا با ولازم احنا جماعتنا اللي باش يشدوا الحكم يشوفوا زاده المشاكل هذه. اي ما نطولش عليكم، مرة جاي ان شاء الله نكلمكم على برنامج الحزب الفرنقي التونسي، مازال اسمه مش واضح، لي ستاتيو نتاعو حاضرين، ماذا بينا الناس تخلط علينا تجي تعاوننا، ما عندناش برشا مال، ما عندناش برشا امكانيات هكا. حتى اليوم مثال تعطلت ياسر باش نعمل لكم الفيديو هذه على خاطر حتى لو كوتي تكنيك معناتها انا لازم نخدمه، ما عنديش واحد يجي يحضر لي الماتيريال وقعد له كان بكلام ولا باش نعمل كلام رسمي ولا حاجه هكا فهمت. دونك نعمل حاجه نتاع ناس مليح كما نقولوا احنا في بلادنا، نتاع ناس اصحاب نتاع ولا. قلت لكم الكلمه هذه وان شاء الله الخير الليله نشوف النتائج ومع السلامه.